Hot merheba bile Ebûdê Ramat Heqûq Ecer me Heqîq şûnê Errix kuşt Hirûjê Eşmeday û em kê zorê cihê merd xwar ku derê. Niga evo evo em yonu cihê girde em cayê ravîn. Kêlê xe bilo sibe bibê. Ana. Kar û muhimê me em kerin Eşmedayî bikujin. Eşmedayî jî niko bes bice û sibe bibê manê oçix bibê em hin ron bibînin û ya bismillah bî dest pê dikin. Yalla. Vir. Ew ê bidarna işte ê esker hene. Ona asker. Ona asker. Ana gimari. Kimin gidir gidir. Ne yapıyorsun? Asker. Asker. Aha para murtaza kadın. Ha? Ara ara lo. Aman gondım برم سگن کس بر های که تو بکن. اكيد متاح. بابايا بس بريد جرك معي. ما بوي. وين عبيد؟ وين قدام بقوم بالمرة. Burada var ya. من هو بوزواري؟ وين؟ Yap şunu. Burada var hemen. Ne var? أنا وكيل تنو ورا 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 نوتي. لو تلا ورا لو O koloni dare. Aşmadayı livra yani. ما ولا لو صندوق يا كنت عم ساكن ابو وليه تجمع ريلو كوني اوه ابو ياك نور مري Durum bayağı bir hoş dedi. Ha, çakır. خلاص حاضر تيجي تيجي يعني خيرة بابي بانو تيجي بيبر كليد كيف كيف روندو نعم ياك الورا خور بس يدك كي ايوه ما تفعله وتفلت منه دون عقاب وتفتخر كيف عاشت حتى هذا العمر. نعم خلاص ابتعد عني. ابتعد عني شيء هذا ابتعد عني. نجدة قاتل. ابو كيوري حان وقت التحرك. لا هو مو كويس. انا وقت تحرك ليه؟ اوكي تفحص بري اكيد انت شو فحص كله. رسالة توجه الشحنات كلها إلى مكان جهة الجنوب على امتداد نهر دجلة. القائد البحري نادر قلت اسمه عليها شفنا وحرايق نعم عمود كتيك بقباش قلنا اوب أوب. كذي نقام كهارن اشتا كيف فحص كنزور اذهب الى مخيم القائد البحرية سنذهب ولكن قبل ليس قبل ان اقتل هذا. شيئا إنها إنه قاتل. يوجد قاتل بيننا. Em kê wan vir? Ewa. ده ما نقدر كومينو ما اعرف بالرابع جبر بالرابع احسن. Bilemedin. Kuru beraber. اوكي كوم قبل ما ناكرنا. اكو فيجي كريتا. Kimin konu koygan? Asamay. دخای ماوی کش کرید وی رو بی کرید شو دست شوی. هذا Aa, be. ما كيش كوي والله رنديهم. هناك طالب هناك شو تاوي؟ No. Var var. يك دوتنا. سأعثر عليك. والله يا ريت. سأتى اللعنة عليك. سعادة. سعادة. لا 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 لا. سعادة. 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 Daha. كاتب بلي عم غوطة ما غصو مسافة كونكر كونكر. شو راه خوب من قرانوية. Arem. شو أبو؟ Bak. هذا رسم توضيحي مفصل لسفينة غريبة الشكل. سفينة نموذجية تذهب إلى مخيم القاية البحرية. يلا ها قولوا الله يا رجال. لك يا عوام ساكن كون يا هوي هو يا نعم التكنيزيك تنا يا عبودي. Ne diyor? انجيرو والله عم لفرنا معناتها مش بين هري دارين. Var garde. بس مكيش بين هري دارين. Orada. قلنا بنكهة النهر والله بس هي مدري انا كان كي خوب كان انا عاصم صيود انا. Kuni gono. Gono kuni babi. قولون No gono. كلهم كلهم میرم نگو استار كلهم که پارو میده. Ve gurgu var. Gono da var parbu. ده كوتنا باراتنا قلت شو باري زر أوبي. نحن نرحل ذاتنا. وجهك الذي على الملصقات. نعم لديك مشكلة؟ He. Gurgu. Hey. Kimin bana molejaka. لا شيء هنا من أجلك. Nese ana. نعم جيجي شلو تشيلو Tosi. جيجي لا مثلا تنسي. Gideceğine. Hadi goli. هوا هوا دوي. Yapacağım. ايش كده كنت راح كنت الهوا هوا. خذ اوه المعسكر الجنوبي هذا هو. شنو القدر جراي؟ نعم قد كروتي كمان. ماذا ترى يا إنجيلو؟ ايوه ما عاد بالي قام يا عوي. مخاطرة كبيرة يا صديقي. Vay kuni. سامحني. اما انا بالي جيب يمكن جميعا كده دخلت نادي. عن كده شو ايف اوه ده رقم مسخره نوبي ها. Ojo. تاخذ جي نعسكر جي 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 نعسكر. العالم جي كي ماري جي ماري ماري كتشي وبدكاي ها ها ها. العالم عبود الجماري له. أنا بوس بكاري بكاري. تبيع كيلو متاح. كيلو حامل يزيد بما النوع. أي جنون هذا؟ ماري كيكوش ماري كيكوش كيكوش. أموتن. ماري كيكوش. واو. كيكوش أشمداي. عشان ما يقول. أكي أشمداي خليك. No. ماذا؟ جمنا مليخس. خير عوان سودكي. ما رو چند هيا ما رو یک تاني هيا. تاخذ. أبا يجي يخ. ايوه. معه. رويدك سأمزق أحشائك. أو نامر. القائد البحري يهتم بأمر نموذج سفينته الثمينة أكثر مما يهتم برجاله. انظر إليها، يدهشني أنها تطفو. سيكون مؤسفا لو شبت النيران في تلك السفينة الصغيرة. نعم. أو ما راودي كي معناه أو يا هذا شو نبي. ما بي. تبي سيكون مؤسفا. أول شيء شرطي أرسل سفينة. أحرق نموذج سفينة لاستدراج قائد بحرية إلى الخارج. تكرم عينك. هات أرجو. يرم قائد بحرية قرر شو كده كده بوش بكم بوش أزبوني كم ناوي. التين. خلوك أجر حبيبي. مو تكرم مارجي مارا فيور. أكيد أكيد. لا قصة لا. أنت الجمعة نعبده. لن تضيع مني. هذا المعسكر أسوأ ما رأيته في سنين خدمتي كجندي. إن الطيران أفضل. نعم تدي قدر عسكر له. قائد عسكرة؟ لم أسمع شخصا يتحدث هكذا ولا يفعل إلى القليل حتى. اخرس، إن لم يضربك قائد البحرية حتى تكف عن شكواك فسأضربك أنا. عرض شين عرض شين أمارة في شخصية بريك أبي زبدة خوبانة هي. والجامعة. نکنم. ببي هو غيرك. أترسم أو تزنو. بدي هو غيرك. شو شيء قرب نوع. لأنه هذا بقائد استجدار دربك. إيه بفهم كده يعني كده شو أو بكنسة. بس خشمك عسكر هنا. أنا مش عندك أبوك وجن. سوف أطعمك طحالك. طعمه طحالك. Ama da Kur'an. لنعد أدراجنا. ما الذي؟ ببینه منو ببینه. نه باید خواهد بکن. Ya bir صندوق حماية. مهلا، عليك اللعنة. نعم. انا قاتل. غير Is it tiger? سام چکم. Right? Not tiger. Gato. Gato tiger. Tiger. اکی همونی بگو. کس که نه حسرین جوی. هدیه. آره. ماذا؟ ماذا تيه؟ ماذا؟ بری گیام بی بگرن. نقام هارنوی. العمل ام قاتل لو ما قلت شو دي. قصدي ستظل مختبئا يا ميت. إنه نداء القدر. رجع عسكري يوم. يهتم القائد البحري نادر اهتماما بالغا بإبقاء النار بعيدة عن نموذج سفينته. بإبقاء النار عن نموذج سفينته مع التعاون أو الشماية. ما بي. عمار السفينة عبود نوي. سفينة؟ آه. ماذا يجري؟ مهلا، سوف أطعمك طحالك. كيف بيحسي؟ انتظر. دوارة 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 دوارة. أعلق أشلاءك على كل باب من بوابات المدينة. لن نخلد إلى النوم قبيل ذلك. ماذا؟ كيف كيف جولا كونيا؟ لدينا ما كيف شو هذه قد تخفي رجلا. هذا كيف شو تعال. ما وصل. دوارة. تعال. تعال. مهلا. كسيتي بس بقي جت هنجا. مهلا. دوارة. ما كان يا شوف على السريع جيت هذه كان يوصل كادو ده بيسمر والله. بيا بيسمر. اما يجين. او ما كنا. بيجونا. اي ما كهوفم. ما كنا يا ابوي. اما Herim wî xwe pêgirê li beriya wî divê. A dest wî çûne wê. Ey para jî pir. O ma hersê ku pişt. Hersê ku pişt. Evî jî. Na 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 na. Ev manê rekî me bûş bi. Rekî te bûş bi. Yak dizî. على رسلك. أنا. Abi sen. Mecor pişi me bûş bîne wê. Ekê herim wî tinî ji ayê bikujim. Ewî nêrê çî bifirê. Bravo ya. Ya gideceğim. Aha bu. مع كاس نعيش تقريبا نوين Kaş işte. كاس مو هو مو Mu. يا هو كوريش تيوتي İyice işte buraya. أين ال... حسنا لنعد إلى الملل. يلا هنجي. شي أو دانكر. يلا على كل حال نيسم هارنا ياخذ ساكن. ما بيجي يجي كوش نوي. Havada izler kus. لو داني شرطي أورا يا كام ساكن مو قصة وقعتيه. Çocuk ol. أوه. صدقة يا حبيبي. دوي يا حبيبي دوي. ايش كتير وبحسن يا حبيبي. دوي يلا ارسل وي. أركب. أو شيء. رو رو يا حبيبي. رو رو عم يا شو اللي خلناكو؟ سلاح جرك. مثير الصخب. استخدم شيء أو قنبلة دخان. معناتها أو جرك ما يعبده. صندوق السلاح جرك ما. صندوق السلاح يستخدم كمارو نام وياك جرك عم يديروا معي بومن. أما صندوق السلاح بقى تمام؟ سلاح نامو. صندوق شیروش دیر و دوغتنه. قلبرتنه لو. أجي بعدي هو خيدوكي. مرحبا. شو جنب داتنا خلاتي شو درك معي. مو سلاح. بودني عمل بربي. عم وان بربو بين خيوان السابع هو درد غد كابي وبد كابي. قاد استقلالي. على كل حال ما استحق برنامج. أري. هو. يبرا. اوه ما دخوالك شيء هو تبي. كل بيكوني. ويهوت ويهوت. أنا عاوز سفينة حظك إيه؟ أنا شيء أوه. أوه. أنا لم أنجو من 100 معركة في المحيط لأتلقى الإهانة. هوت هوت. على الكلاب أحضروهم إلي وإلا عضتهم ضربات الصوت. هراء، هذه مضيعة للوقت. واخ. رسالة من المرد خوار حول الشحنات المفقودة ما الخاصة كشت آه چی بمرتزقة تری؟ الترك. كان القائد البحري يسرق. دی. سقط داوك آه جيم داوك نامت. علي العودة إلى فولاذ. آه هاوي دي جيم كوش ساكن بدا ما كتدي. شك مري. آو جيم اورام كيرونا كساش ساكن جام المردوخار شرطي ذو رتبة عالية. أبا مري أبا مري. اشتانا قام كيف سلن جام فولاذ دبي على السريق فولاذ هنا. ساكن عود مهارات جهاز كده كان. كي؟ طار بيعود الى فولاذ بس مهارة ما دركت. ديما. ابو قرأت معي. تمام. بابي ما فيش. ما إيكي. ما إيكي. مو كام بيجني حلقتين ان شاء الله من مرض ساكن عجم فولاذ مرض خوار ساكن وحلقتين ان شاء الله من مرض خوار جيبكم. يلا باي باي. باي.